इस वास्ते मेरे कहने का मकसद है हुरमत वाले महीनों का हया करया करो, लड़ाई ना करया करो, झगड़ा ना करया करो। कोई लड़ भी पवे तो उन्होंने क्या कर भाई हुरमत वाला महीना है, मैं सोने नबी के दसे हुए महीने की इज्जत की है। सोने नबी की इज्जत की खातर, कुरान की इज्जत की खातर, रहमान की इज्जत की खातर जा मैं तेरे नाल लड़ाई नहीं करनी, बदला नहीं लेना। अल्लाह की कसम उठाना है इन्होंने 4 महीनों का एहतराम तू करके वेख ला, सारा जग तेरा एहतराम ना करे, मेरा नाम वटा देवी। हदी मुस्तफा दे दसिया ते अमल करया कर। ये सौंड वाला किधर यार, थोड़ी कुर्सी ने इधर करना सौंड वाले, थोड़ी जी ए थोड़ी सौंड वाला मैंने बस लव यू, तुसी बड़े चंगे उसने गल मान ली है। आ मेरा यार सौंड वाले तेरी आवाज़ नहीं आई, सौंड की थोड़ी आवाज़ चुक, जिमें वाप डाले 200 यूनिट तो बाद गरीब चुकते ने। हाँ ये हुसैनी साउंड वाला मेरा चाहने अज आवाज़ मोटी है तो जरा बरीक कर। अर्ज करना चाह रहा बेस बड़ी तू छड़ी हुई है, सरकारे मदीना का कलमा पढ़ने वाले इत्थे चला मेरा चन्न, तेरी उम्र च बरकत पाए ते तेरी सस तेन सारी उम्र छोटा गोश्त खवाए ते तू भी वो घर कदी खाली हाथ ना जाए। सस के घर खाली हाथ जाओ कुछ मिलता? सस मर गई गल्ला नवी दे देगा, कोई मर चलियां दुनिया च सस्सां बड़ियां। अल्लाह यदी उम्र च बरकत फरमाए। तवज्जो मेरे वाल, अज मैं इत्थों ही गल तोड़नी सी, मेरा ज़हन सी कि लोगों आपस के इख्तलाफात दे उत्ते मिट्टी पाया करो, रल मिल के रहा करो। मैं जुमला कवांगा कला हथ धुप नहीं सकदा ते सज्जा खबे नूं धोंदा, ओए वीरा बाज मुहम्मद बख्शा कौन किसे नूं रोंदा। ओए कला हथ धुप नहीं सकदा ते सजा खबे नूं धोंदा, यारा बाज मुहम्मद बख्शा कौन किसे नूं रोंदा। काक कखां दियां कुलियां रैन खड़ियां, गच हवेलियां टह जांदियां, दिन औखड़े सौखड़े लंघ जांदे। ओए गल्लां सज्जन दियां हमेशा याद रहिंदियां, दिन सब दे लंघ जांदे ने, किहदे औखे किहदे सौखे, पर अपनियां दे दित्ते दुख कदी भुले। अपनी मझ दा दुध बंदा 100 को ते पींदा है। आज जितने बैठे जे अपना ईमान बनाओ। हज़रत अबू सुफियान रज़ी अल्लाह तआला अन्हु सुनिए जरा ध्यान दे नाल, नबी पाक दियां बड़ियां मुखालफतां कीतियां ने। इन्हां दी सकी बेटी सैयदा उम्मे हबीबा मेरे नबी दा कलमा पढ़ लिया। मेरियां भैणां भी ध्यान नाल सुन लण, मेरे वीर भी ध्यान नाल सुन लण। नी भैणां बरादरी छड़ दिया कर, मुहम्मद करीम ना रिश्ता ना छड्डी, खानदान छड़ दिया कर, मुस्तफा ना रिश्ता ना छड्डी, कायनात दी जायदाद छड़ दिया कर, मदीने वाले ना रिश्ता ना छड्डी। ऐ लफ्ज़ बड़ा वड्डा है, जिन्ना नबी पाक ना रिश्ता पक्का जोड़िया है। नासर मदनी अज भी उन्हां दा जिक्र खैर कर रहा वे। सैयदा उम्मे हबीबा मेरा घर विच कलमा मुस्तफा दा पढ़ लिया है। बाप मक्के दे अंदर मेरे नबी दा सब तो वड्डा दुश्मन बनया बैठा है, ते बेटी ने कलमा पढ़ लिया है। देखो मुस्तफा दी मनन वाली बन गई। बाप मेरे नबी दा दुश्मन अजे कलमा नहीं पढ़िया ना, धी पहले कलमा पढ़ के मुसलमान हो गई। सैयदा उम्मे हबीबा दा खामद भी मुसलमान हो गया। सुन लो जरा ध्यान दे नाल, दोवें चल पे ने हिजरत अबशा वास्ते। रस्ते च खामद मरतद हो गया, कहंदा अल्लाह वालिए जा मैनू रख ला या मदीने वाले नू रख ला। तू 4 महीनों की इज्जत नहीं करदा मेरे नबी की खातर। वेख लो कि माँ बाप छड्डी फिरदे ने, खामद छड्डी फिरदे ने, तू बरादरी दियां रस्मां नहीं छड्डदा। मैं वेख्या है आ मारकी वालियां नू पुछया जाए, बड़े बड़े हाजियां दियां इत्थे नमाज़ां निकल जांदियां ने। इस मैरिज हाल विच बड़े बड़े दीन दे ठेकेदारां दियां दीनदारियां सामने आ जांदियां ने। पर गल बड़ी वड्डी है, सुनिया जे ध्यान दे नाल। उम्मे हबीबा की आंदी है वे मेरे खामद खैर है, कहंदा उम्मे हबीबा या मैनू रख ला या मदीने वाले नू रख ला। आंदी वे अकल दे आने तेनू पता नहीं जिहड़ी मदीने वाले दे वास्ते सका बाप छड़ सकदी है, बाप दी जायदाद छड़ सकदी है, बाप दा घर छड़ सकदी है, वो तेनू की समझदी है। बाप नहीं लभना
لبنا خامن تے اللہ ہور دے دے گا باپ نہیں لبنا اینا اسلام منیا میں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تو یارا مگر لگ کے مہندیاں کر لینا میں تو میرا رب رسول چھڑ دینا میں تو برادری مگر لگ کے رسمہ پوریاں کر لینا ہے تو دین اسلام چھڑ دینا میں آویف جنہ کلمے دی قدر کیتی ہے جنہ کلمے دے واسطے کار چھڑے جنہ کلمے واسطے برادریاں چھڑیاں جنہ کلمے واسطے اپنے خاندان چھڑے جنہ برادریاں واسطے نہیں دین واسطے برادریاں چھڑ دیتیاں نے آندھی اللہ والے میں تینوں ہی چھڑے آؤ جا مینوں چھڑ دینا رستے جو خامد مرتاد ہو گیا اے بی بی حبشہ چلے گی اللہ پاک فرمانے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ دے کے بھی ازماندہ ہے اللہ لے کے بھی ازماندہ ہے اللہ اکبر اللہ میرے بچے جتنے دوست بات سن دے تائی برمان تو آپس گلہ کرنا سٹیج تے آنا میرا چان کول آن کے اتھے آگے تقریر سنونا اللہ عمر چی برکت فرمائے آجو گلہ نہ کرو میرے کول آجو میری نظر پہندی پئی مولویاں دی تقریر سننی بڑی اوکھی ہوندی ہے جو گناہ دے دماغ چ بھی تقریر ہوندی ہے سینے چ بھی تقریر ہوندی ہے یہ تے میرا چانے تے میں بلا لیا نا سارے توجہ میرے وال انور جٹ نہیں آیا لگتا ہے کسے کام گیا ہوئے گا توجہ میرے وال جملہ سننے والا ہے بھکی روڈ دے عباسی آؤ کلمے دی قدر کر اسلام دی قدر کرنا یہ بیوی سامنے کڑی ہے خامد بھی چڑھ دیتا ہے باپ بھی چڑھ دیتا ہے آئے میں جملہ کواندرہ تیان بڑے محبت دے جملے نے کہندی اللہ والیاں میں تینوں چھڑے آئے اللہ پاک نے حجرت حبشہ کنا کی کرنے والی عورت دا ملک پاتا سونیا نبیاں ام حبیبہ نے تاڑے واسطے سب کو جی چھڑ دیتا ہے نا ادنا نکاح کر لو ٹیلی فون تے نکاح کرنا جائزے انٹرنیٹ تے نکاح کرنا جائزے مگر لا نکاح اللہ بے ولیاں ولی دی اجازت تو بغیر نکاح نہیں گا اور میرے امیرہ تمہیں تیان نہ سن لاؤ اگر تینوں لڑکی پسند آئے وہ دا نا اپنے بازو تے نہ لکھیا کر تمہوں اپنی عزت بنایا کر وہ دا پروفائل پکچر تے تصویر تے نام نہ لایا کر وہ دی مانو نکاح دا پیغام بھیجیا کر تاڑی بیٹی نہ میں نکاح کرنا چاہنا ہے جڑا اصل طریقہ اسلام دا ہے تے گھر والے انہوں بھی کمانگا جتھے بیری ہوئے اٹھے وٹھے وج دے ہوندے نے جے کوئی تانوں عزت نہ پیغام بھیج دے تے نہ کڑیا کرو کڑیاں منڈیاں کول اپنیاں آکڑاں جو بنواونیاں جے تے تہاڈی برادری چ تہاڈا جینا مشکل ہو جانا ہے پھر بیٹی دی من لیا کرو بیٹے دی من لیا کرو اے بھی بھلا ہے اولاد دا جڑی ماپیاں نوں پوچھ لیندی ہے کہ اسی اس جگہ تے مطمئن ہیں انور دور نہیں بہنا میرے کول آ جانا ادھر آ جلدی کر میرا چاہنے اللہ اتنے کرسی رکھو میرے یار واسطے عمر برکت فرمائے اللہ اکبر اللہ جوید لطیف دے میر ہون وچ انور جٹ دا بڑا ہاتھ ہے وہ دی مل چلاوندا ہے پوری پر مجال ہے کسے مولوی دی گڈی چ توڑا آٹے دا رکھے یار آیا ٹھنڈ پاتی اللہ عمر چ برکت عبد الغفار اے وہ دی پوری مل چلاوندا ہے اے پوری میل چلاوندا ہے انہیں کوٹھیاں بنا لیاں نے پکھی روڈ دے چڑکھانے لگ گئی بیٹھا ہے میرا یار ایمانداری ہے نا اور کوئی ہوئے انہوں کوٹھیاں بنائیاں ہوندیاں پر گل بڑی وڈی ہے انہیں طیب مسجد کوٹھی تو ہی سونی بنا دیتی ہے اللہ عمر چ برکت فرمائے مولانا منیر محمدی صاحب دا پتر بھی آیا ہے محمدی مسجد اللہ انہاں قبول فرمائے جنہیں میرے یار بیلی آئے حاجی محمد تنویر صاحب آ گئے نہیں شیخ صاحب بھی آ گئے نہیں گل سنیا جے دھیان دینا جتنے دوست باپ بیٹھے سنیا جے اسلام واسطے قربانیاں دیا کرو خامد چھڑ دیتا ہے بیوی چھڑ اے پکھا تھوڑا جنا ادھر کرو میرے ربا جلیا تو ادھر آ جا آؤ اتھے بیٹھ ہوا ہوندے تو ساری ڈک کے بیٹھا ہویا میں ادھر آؤ ماں شکرے جائیں تینوں ٹھونا بھی بڑا اوکھا کام ہے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے نبیاں دے سردار دا کلمہ پڑھن والے میں بیخ رہا قسمیں سر نہیں ہے رہے ایڈی توجہ نال واقعہ سن دے پینے میرے نبی نو ماننے والو اوے موئے پتر نو رونا جو ہے ساری برادری نو دسنا ہے کہ پتر خودکشی کر گیا ہے مرضی دی شادی کر دیا کر پتر جانے تے نو جانے تینوں کرائے پرن دی لوڑ کی ہے تینوں گڈیاں تے جا کے کھجل ہون دی لوڑ کی ہے
जी कुड़ी मुंडा जदों कहंदा कर दो ते कर दो, ना लड़ाई झगड़ा ते ना रौला रपाओ, ना रहेगा बांस ना बजेगी बांसुरी, ना रोज मनाउण दे झगड़े, ना जी ना लड़न दे झगड़े। इज्जतां बचाओ, सोशल मीडिया दा दौर है पैणो, नौ दे नाल अड़िया ना करो, इन्हां मुंडियां ने तुहानूं छड्ड जाना जे। ये नवीं जनाब जी 16 मॉडल नौवां नूं उन्हां ने नहीं जे छड्डना। नहीं पैना गल सुन ला, इज्जत अपने हथ विच हुंदी है, सरिया ओही कामयाब है जिधर नूं मोड़ो मुड़ जाए। जिहड़ा सरिया आकड़िया रवे वो लेंटर च भी अगले नहीं पाउंदे, क्योंकि ये सरिया सख्त है। नरम दा मुल पैंदा नरम दा, इस्लाम च भी नरम बंदे दा मुल पैंदा है। अल्लाहू अकबर अल्लाह, जिनसां दे मुल पैंदे ने। जिन्ने दोस्त बैठे जे सुनिया जे ध्यान नाल, मेरियां भैणां भी सुन। अल्लाह पाक ने टेलीफोन कर दिता, सोनिया नबी आओ उम्मे हबीबा ना निकाह कर लो। मेरे नबी दी नबी अल्लाह नबी पैगाम ते सजदा उम्मे हबीबा नजाशी ने हक मेहरबान दिता, निकाह पढ़ दिता ना। अल्लाहू अकबर अल्लाह, निकाह दा हक मेहर भी दिता। इहदा मतलब है वीरा हक मेहर दिया कर। और बाजियां वालियां नूं लाख रुपया देना है, लाहौरों फौजी बैंड मंगाउणा है, पुलिस बैंड मंगाउणा है। हाय हाय 50,000 एडवांस दे के आउणा है। जिहड़ी लड़की ने तेरे नां इज्जत लाउणी है, ओए लोगों बाहर डेटा मारना है, लाखां रुपये कुड़ियां ते जाया करना है, फोनां ते जाया करना है, मोबाइल लैके देना है, पार्कां चले जाना है। ते लड़की चाहुंदी है तेरे कोल 2 घंटे वास्ते। इस लड़की दा हया करया कर, जिन्हें बाप दा 20 साल दा प्यार छड़ के ऐस मारकी चो तेरे नाल गड्डी च बह जांदी है। बाप प्यार देंदा है। मेरा एक बेटा ते 4 बेटियां ही। मेरा बेटा एक दिन मैनूं कहंदा अब्दुल गफ्फार साहब, कहंदा पापा अनवर गल बड़ी वड्डी है, पापा आप मुझे झिड़क लेते। अनवर नूं पता मेरा पुत्र इहदे नाल बड़ा प्यार करदा है, दादा दादा करदा सी इहनूं। मैनूं मेरा कहन लगा पापा आप मुझे झिड़क लेते, मेरी बहनों को नहीं झिड़कते। मैं कहा बेटा बताऊं क्यों नहीं झिड़कता हूं? कहते बाबा बोले। मैं कहा बेटा मेहमानों को कौन मारता है? मेहमानों को कौन मारता है? ये मेरी मेहमान बेटियां हैं, तियां रानियां, किन्ना जमियां ते किन्ना लै जानियां। ऐस मैरिज हाल चो वड्डा तरनट चौधरी भी धी नूं प्यार देन लग्या कलेजे रुग पै जांदे ने। कार च बिठाण लग्या बाप दियां अखां डुल पैंदियां ने, भरा दियां अखां डुल पैंदियां ने। धीआं दी किस्मत परदेस वे बाबल, जिवें हुसैन दी भैण ज़ैनब करबला च बैठी है, इमाम ज़ैनुल आबिदीन दे पुप्पी रोंदी क्यों वे मेरा पुत्र आबद। लोकां दियां जद उजड़न दियां टुर जांदियां ने पेके, मैं उजड़ी किस पासे जावां सौरे रहना पेके। लोकां दियां जद अनवर साहब कैसा मंजर होएगा, लोकां दियां धीआं दे नाने ने सिर कजे अपनी दोतरी करबला च बैठी है। लोकां दियां जद उजड़न दियां ऐस जो मैं वाकया करबला बयान करना नहीं, भिखी रोड के उत्ते नहीं, सीधा जाए भिखी ते रस्ते च हाजी तनवीर साहब दा गाउंदा वे मरकज सुदैस सड़क के उत्ते मरहबा मैरिज हाल विच ते उत्थे वाकया करबला पूरा सुनावांगा। अज मैं तेरे सामने मंजर दसन दे आवे। लोकां दियां जद उजड़न दियां टुर जांदियां ने पेके, मैं उजड़ी किस पासे जावां सौरे रहना पेके। ओ सबे पीड़ा ने मंदियां पर मंदी भरावां दी पीड़, ओ भैणां किवें जिउंदियां मर के जिन्हां दे वीर। अनवर उन्हां चों सब तो सोहना वीर गौस सी ते पुछ किवें कबर जलाया। ओ सबे पीड़ा ने मंदियां पर मंदी भरावां दी पीड़, ओ भैणां किवें जिउंदियां मर के जिन्हां दे वीर। ओ पुत्र मोए नहीं बोलदे नासरा भावें हो के मरन फकीर। आंदियां ने इलाही सुबह नूं परिंदे जांदे ने, शाम नूं वापस आ जांदे ने। करबला गए अजे मुड़े नहीं। आंदी है सब परदेसी वतनी आए, तू भी वीर
موڑ مہارا آ جا میرے سونے ویرا تینوں بیٹھی وازا مارا مٹ گئے نقشے قدم ویر دے کدی بتی چوک تے حافظ عبداللہ صاحب آئے ہون اور جمعہ پڑھایا وے یزید اور اہل حدیث نہیں آن گے ہویاں مدتا وقت کوئی آیا نہیں پھیرا مڑ وطنا ول پایا نہیں کچھ سنیا حال سنایا نہیں آندھیے سب پردیسی وطنی آئے ہوئی ویر موڑ مہارا آ جا میرے سونے ویرا تینوں بیٹھی وعدہ مارا مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون ویکھ گرانو جندرے لگے میریاں اکھیاں لایا ساون وہ ڈیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڈاون بائیاں موئی سمجھ کے میں تم اپنے ویر لگاون او شالا مرن ویر کسے دے تے نہ ہون نہ مان یا بینا او جس بیل دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا انا للہ و انا الیہ راجعون مسلمانوں میں جملہ کوا درد والا ہے آخر ویران دا درد ہوندا وے پر اسلام دی دولت ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون بی بی پاک نے باپ چھڑ دیتا ہے ویر چھڑ دیتا وے خاندان چھڑ گیا وے انا للہ و انا الیہ راجعون مسلمانوں عرض کرنا چاہ رہا وے میں تھے ایک نقطہ بیان کرانا گھر تو وچھڑنا بڑا اوکھا ہے امام زین العابدین مسجد جب بیٹھے نہیں کسے پوچھیا حسین دا آخری پتر ہے میں تینوں ہر ویلے روندا ہی ویکھیا ہے کہندے قرآن نہیں پڑھے آؤ یعقوب نبی دا ایک پتر وچھڑے آئی تے میرے بھائی صاحب اللہ بٹی صاحب شک وچ نبی 40 سال رویا ہے ایک پتر یعقوب دا وچھڑے آئی 11 کول نے 12واں وچھڑے آئی 40 سال نبی رویا آئی مینوں پوچھدا وے حسین دیا بچیا کیوں رونا ہے کہندے میں اکھاں دے سامنے خاندان کٹدا وے کیا بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس پہ حسین سے زینب بچھڑ گئی وہ شالا مرن ویر کسے دے تے نہ خون نہ مان یا بینا اور میں ویکھیا سارے رشتے مویا مک جاندے نے کدی فون کری پیر میں پکی روڑ تو بول دائی وے ویر خیر میری بہن ویر اللہ نو پیارا ہو گیا ہے پیدا کرنے والے دی قسم اٹھانا ہے ٹیلی فون بند ہون تو پہلا آندیاں نے انور تو ویکھیا ہے گجرات والی ساڑی پہل روندی آئی تے آدھی ویرو مینوں ماڑی نہ سمجھیا جے ویر دا کفن میں لے کے آنا ہے آخری جوڑا میں لے کے آنا ہے تو 5 گز نہ دے ویں پہنا 18 گز لے کے آندیاں ہیں اوے پھپھیاں دا سور کھان والے سورو اوے خنزیرو پھپھیاں نو پھبے کٹنیاں کہندے جے حیا کرو لانتیو نالے بہنا دا حق کھا جاندے جے نالے لادا کولو پھپھیاں نو بزت کراندے جے پھپھی جگ تے او رشتہ ہے بھرا مر بھی جاوے کفن لے کے تر پیندیاں نے ایڈا جگ تے او رشتہ او میں جملہ کمانگا درد والا ہے دنیا دیتے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں اوے باپ سرا دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں دنیا دیتے جملہ کمانگا درد والا ہے بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی
ہردیس میں حسین سے زینب بچھڑ گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ جدو دوستا سجدہ میں حبیبہ نکاح ہو گیا مصطفیٰ کریم نو ماننے والو پترو حق مہر دیا کرو، کڑیاں تاڑے نا عزت لاندیاں نے تے سسا نو بھی کمانگا نی پہنا 5 سال بعد جو 9 نو چابیاں دینی ہے، آؤ دیاں 9 نو کر دیاں چابیاں دے دیا کر، جنہیں اپنی عزت تیرے پتر دے نال لا دیئے، پہلی رات ہی اپنی عزت تیرے پتر دے نال لا دیتی ہے، تو دے تو پیسے لکونی ہے، نی پہنے پیسے لب جاندے ہی استانیوں لب دیاں، اے نواں تیریاں استانے، انہیں تیرے پتر دا پتر جمنا نہیں، انہیں تیری جیادات دا وارث جمنا ہے، جے 9 وارث نہ جمے تیری ویلی جا کتیاں نے بولنا ہی، علماء نے ویکھنا ہی، ویرا کتیاں نے حقنا ہے، علماء بولنا ہی، پہنا بہو دی عزت کریا کر، آویخ مدینے والے نو اللہ نے کی شان دیتا ہے، جڑی اسلام چھاڑ دی من کے باپ دا گھر چھڑ کے خامد چھڑ کے حبشہ جگئی ہے، اللہ نے کہا انہیں حبیبہ جے تم میری خاطر خاندان چھڑے آئے میں خامد او دے وانگا جڑا نبیاں دا سردار بن کے آیا ہے۔ ہر ازمائش تو بعد ہر ازمائش تو بعد توجہ میرے والے اللہ عنہ قبول فرمائے، اور ماشاءاللہ محبت ہے، علماء کرام آندے رہندے توجہ میرے بیٹھ جو بھی بیٹھ جو بیٹا بیٹھ جو، اللہ عنہ قبول فرمائے۔ مسلمان بھائیوں حضرت سرکار مدینہ دا کلمہ پڑھنے والے ہو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو، لاما صاحب دے ماشاءاللہ بیٹے آئے نے، اللہ عنہ قبول دوست الباب آئے نے، اور لاما موت ساملائی ظہیر صاحب ماشاءاللہ بھائی نعرہ مارو جب تک سورج چاند رہے گا، اہلم و سہلا مرحبا، عظیم باپ کا عظیم بیٹا ہے۔ اور ایک میں بات یاد کراؤں آپ کو، میں اپنے بھائی علامہ موت ساملائی ظہیر صاحب کے بارے میں ایک بات کہوں گا، یہ جو میں نے تقریر روک کے آپ نے ان کا استقبال کیا ہے، یہ ان کی شخصیت کا نہیں کیا، ان کے والد محترم علامہ ساملائی ظہیر شہید رحمت اللہ علیہ کی خدمات کی وجہ سے کیا ہے، اور مجھے یقین ہے یہ بھی اس طرح کے جماعت کے ساتھ بن کے دکھائیں گے مسلک کے لیے، دین کے لیے، کہ ان کی نسلوں کا آنے والی نسلیں کھڑے ہو کے استقبال کیا کریں گی، اور آج تینوں بھائی پورے پاکستان میں دین کی خدمت کر رہے ہیں، اور پاکستان میں ان کی آواز کو جناب پوری جماعت کی ترجمانی سمجھا جاتا ہے۔ اللہ ان کا آنا قبول فرمائے، سبھی ہاتھ کھڑے کر کے کہیں آمین۔